کل میں تساں کی نیوز دتی سی، کنفرم خبر سی کہ اج اسفالٹ جیڑی ہے نا، او شروع ہونی ہے۔ اور تساں کی نائٹ ولاگ ہی دسیا سی کہ مشین جیڑی ہے، او ریڈی کری چھوڑی ہے، اس نے جتنا وی سی نا سیٹنگ، او ساری فائنل کری چھوڑی سی۔ جیڑے جیڑے پارٹ اس نے نال ویلڈ ہونے سن، او وی کری چھوڑے سن، اور بالکل جناب راتی ریڈی سی سارا سٹرکچر۔ لیکن اچانک آندھی طوفان اور اس تو بعد پھر بارش جیڑی، اور جیڑا سائیڈاں پر تساں کی پانی کھڑا نظر آئی رہیا نا، اس پانی یعنی مین وجہ یہ ہے کہ جیڑے انہاں پائپ لائے نا، سارے پلاں نے پائپ چینج ہوئے نا، تکنے پے ہو۔ اور اے پائپ جو ہے نا، کیونکہ انہاں تھوڑا جہا اوپر ٹاپ پر رکھے سن، تاکہ جس لے اسفالٹ ہوئے نا، تو اس نے برابر آئی جاسن۔ بہت خوبصورت موسم ہویا ہوا ہے اج نا۔ اور ادھر تکو نا نظارے جناب۔ ساری عوام اس جگہ پر کھلتی ہوئی ہے اور کچھ بندے وہ اگے بھی جائی رہے ہیں۔ اور اج ایک نواں جناب ایک پروجیکٹ ہے نا، وہ بھی شروع ہونے لگا ہے۔ انشاءاللہ جیسے وہ شروع ہوسی نا، تساں کی پھر وہ بھی دساں۔ اے جتنے بندے تساں تکن لگے ہو نا، اس ویلے نواں ٹارگٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 3 مئی 2026 اور دن ہے اتوار نا، اور تساں نال شیئر کرساں رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ۔ مارننگ ٹائم ہے اور تساں کی اج صبح صبح جیڑا نا نیوز بھی دیساں اگے جلی کے کہ اج اسفالٹ جیڑی ہے او ہوسی یا کینسل ہوئی جاسی۔ ویسے ماڑا تجزیہ تے اے گل آخنا کہ پروگرام کینسل ہوئی جاسی اور اس نی وجہ ہے بارش، کیونکہ لاسٹ ماڑی اپڈیٹ تساں تکی ہے نا، شدید ترین آندھی طوفان اور اس تو بعد پھر بارش جیڑی ہے نا مارننگ ٹائم بھی ہوئی ہے۔ تے ہن پوری روڈا پر ہی جیڑا تساں رستے نے ویو تکے نا، پانی بہت زیادہ کھلتے ہے۔ اور اگے جلی کے تساں نال کنفرم نیوز جیڑی ہے نا، او شیئر کرساں کہ واقعی اج پروگرام کینسل ہے یا اسفالٹ ہوسی۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ماشاءاللہ ٹھیک ٹھاک بارش ہوئی ہے، اور جیڑا آندھی طوفان راتی تباہی کڈی ہے نا ماری، یقین کرسو کہ اجے تک ماڑیاں اکھاں چوں درد جیڑا نا او نہیں گیا۔ اک دم ہی راتی شدید طوفان اور آندھی آئی۔ تساں کی میں کوشش کیتی سی کہ کچھ مناظر جیڑے نا او دسی سکاں۔ اور اج راتی شدید بارش ہوئی ہے، اور اس وجہ تو موسم جیڑا نا کافی تبدیل ہوئی گیا ہے۔ جائی رہے ہیں رٹھوا ہریام برج پر، اور تساں نال شیئر کرساں اج نی تازہ ترین اپڈیٹ۔ میں پہنچی آیا بالکل سٹارٹنگ وچ بیریئر کول۔ مزید خاکہ اور بجری جیڑی ہے نا، او بھی اتھا آئی گئی ہے۔ پہلے صرف اے آلا سی، مکس کیتی سی جیڑی ساری کنکریٹ، لیکن اس لے مزید جیڑا نا او اس جگہ پر آئی گئے نا۔ باقی اس سائیڈ پر تاں اجے کوائٹ ہی ہے۔ اے سائیڈ تکن لگے ہوئے تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہے اس نی ہائٹ۔ پانی صحیح لگی گیا ہوا ہے، اے فائدہ ہوئی گیا ہوا اتھا کہ ہن اے ایڈجسٹ صحیح ہوئی جاسی، اس نے پر رولر مارسن نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پلا نے اوپر دا اتھا بھی تکو پانی کس طرح کھلتے آ۔ ہاں جناب، آئی گئے ہن بالکل مین گیٹ پر۔ پانی تکنے پئے پلا پر کتنا زیادہ جمع ہوئے۔ اے سارا ایریا پانی جمع ہویا ہوا ہے اور ایہہ صورتحال اندر بھی ہے۔ اچھا، ہن مزید اندر جلنے آں تاں تساں کی ادھروں صورتحال دسنے آں۔ نائٹ ولاگ وچ بھی میں تساں کی دسیا سی کہ جناب اگر تاں بارش جیڑی ہے نا، او زیادہ ہوئی اور نمی ہوئی گئی نا، تاں پھر مشکل ہے اسفالٹ ہوئے۔ اور واقعی جناب تکو ہاں، پانی جیڑا نا جمع ہویا ہوا ہے۔ رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر تساں ویو تکن لگے ہوئے ہو اور تساں نال اپڈیٹ شیئر کری رہے ہیں اج نی تازہ ترین۔ اتنا زیادہ پانی ہے کہ پانی آہستہ آہستہ نکلی بھی رہیا ہوا ہے، لیکن پھر بھی سائیڈاں پر پانی جو ہے نا، وہ جمع ہویا ہوا ہے۔ اور اس صورتحال وچ اسفالٹ جیڑی ہے نا، وہ مشکل ہی لگنی ہے۔ ویسے تساں کی کنفرم نیوز جیڑی ہے نا، وہ بھی اگے جلی کے دینے ہاں، کیونکہ راتی جس طرح بارشاں نا پروگرام بنتا سی نا، تو اس ویلے ہی آرڈر ہوئی گیا سی، آخسن کہ مشکل ہے، اگر بارش ہوئی گئی تو پھر کل اسفالٹ نہیں ہون لگی، کیونکہ کنکریٹ نا تو اور حساب بنا ہوا ہے۔ کنکریٹ جیڑی ہے نا، اس نا کیا ہوسی ہے کہ بارش وچ بھی کنکریٹ کرنے رہے، لیکن کنکریٹ نا سسٹم اور ہونا ہوا ہے بارشاں وچ۔ لیکن اسفالٹ جیڑی ہے نا، وہ بالکل ڈرائی ہوئی ہوئے نا بیس، تے پھر اس تو بعد جیڑا اس نا ہونا نا لک شک جیڑی نال چمٹنی ہے، اگر اس نے نمی ہوسی نا، تے یا پھر وہ گلی ہوسی، تے پھر اس نے چ اسفالٹ جیڑی ہے نا، یا لک جیڑی ہے، وہ صحیح چمٹنی نہیں نال۔ ہوا بڑی ٹھنڈی ٹھنڈی چلی رہی ہے اور اس ویلے تو یقین کرو کہ موسم بھی چینج ہویا لگنا بالکل۔ چلو، اج نی دیہاڑی چ جیڑا مزید فٹ پاتھ سلیباں نا جیڑا کم شم رہنا نا، یا صفائیاں شفائیاں نا، او کری لیسن۔ بالکل فائنل ہوئی جاسی، کیونکہ اسفالٹ تو بعد جیڑا نا پھر تے ادھر زیادہ آمد و رفت جیڑی ہے نا، او نہیں ہون لگی۔ اور کل میں تساں کی نیوز دتی سی، کنفرم خبر سی کہ اج اسفالٹ جیڑی ہے نا، او شروع ہونی ہے۔ اور تساں کی نائٹ ولاگ ہی دسیا سی کہ مشین جیڑی ہے، او ریڈی کری چھوڑی ہے، اس نے جتنا بھی سی نا سیٹنگ، او ساری فائنل کری چھوڑی سی۔ جیڑے جیڑے پارٹ اس نے نال ویلڈ ہونے سن، او بھی کری چھوڑے سن، اور بالکل جناب راتی ریڈی سی سارا سٹرکچر۔ لیکن اچانک آندھی طوفان اور اس تو بعد پھر بارش جیڑی ہے، اور بارش بھی شدید بارش ہوئی ہے۔ ہن میں جیڑا گھروں نکلیا تاں اگے جدھر تکو سڑکاں پر پانی پانی کھلتے آ۔ اور بارش کی وجہ تو جناب اج اسفالٹ جیڑی ہے نا، او کینسل ہونی نظر آئی رہی ہے، کیونکہ اج دیہاڑ دھپ پیسی نا، تو پھر کل انشاءاللہ اسفالٹ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی جاسی۔ اے بالکل ہن میں مڈل وچ آئی گیا واں۔ جی جناب، مڈل وچ پہنچیا واں تے میں آخیا بھی ادھر تساں کی بارشاں تو بعد نا ویو بھی تکائی چھوڑیے نا۔ تکن لگے او ساری مٹی جتنی بھی ہے نا، بالکل نمی آئی ہوئی ہے اس نے اندر۔ بہت خوبصورت موسم ہویا ہوا ہے اج نا۔ اور ادھر تکو نا نظارے جناب۔ پانی نی سپیڈ جیڑی ہے نا، او کم ہوئی گئی ہے، بلکہ پانی تقریباً لیول ہی لگنا پیا، مزید اپ نہیں ہونا پیا پانی، بلکہ کچھ جگہ اپروں آنے کہ تھوڑا ڈاؤن بھی اس طرح نظر آئی رہیا ہے۔ اچھا، دو جگہ ریوڑ نے، ایک اس جگہ پر تکیا نا، اور اے میرپور سائیڈ ہے نا، اور تکو ادھر اسلام گڑھ سائیڈ بھی تکو۔ اے صبح صبح نے جناب خوبصورت جے نظارے منگلا ڈیم نے، اور منگلا ڈیم نا خوبصورت جا ویو کیسا لگا تساں کی؟ اس سائیڈ پر عوام آئی گئی ہے اسلام گڑھ سائیڈ پروں۔ اے سارے بندے اس جگہ پر موجود ہیں، کچھ بندے اگے جائی رہے ہیں گڈی پر، اور باقی جو ہے نا اس جگہ پر کھلتے ہیں۔ اے تکن لگے ہو جناب، ساری عوام اس جگہ پر کھلتی وی ہے اور کچھ بندے او اگے وی جائی رہے ہیں۔ اور اج ایک نواں جناب ایک پروجیکٹ ہے نا، او وی شروع ہونے لگا۔ انشاءاللہ جیسے او شروع ہوسی نا، تساں کی پھر او وی دساں۔ اے جتنے بندے تساں تکن لگے ہو نا، اس ویلے نواں ٹارگٹ شروع کرنے نے چکراں چ ہن۔ تے جیسے ہی ہونا ہوئے تے پھر دسنے آں۔ تے اچھو ہن مزید اگے جلنے آں اور تساں کی ادھر نی صورتحال دسنے آں اسلام گڑھ سائیڈ نی۔ جی ویورز، تساں کی کنفرم نیوز دئی رہیا واں کہ اسفالٹ نا پروگرام جو ہے نا، او اج کینسل ہوئی گیا وا ہے بارش نی وجہ تو۔ اور ساری صورتحال تساں نے سامنے ہے، سٹارٹنگ تو لے کے اتھے تک تساں ویو تکن۔ اور کیونکہ بارش کافی زیادہ ہوئی ہے اور نمی وی ہوئی گئی ہے، اور اس وجہ تو اج اسفالٹ نا پروگرام کینسل ہوئی گیا۔ اور اج موسم اللہ کرے ٹھیک رہے، تے کل انشاءاللہ اسفالٹ جیڑی ہے نا، او شروع ہوئی جاسی انشاءاللہ۔ بس میں تساں کی ہن لے کے جائی رہیا، میں کہیا اوپر آئے وی آواں تے جلنے آں اسلام گڑھ سائیڈ پر۔ اور مزید کیڑا کم اج شروع ہوئی رہیا ہے، او وی تساں نال شیئر کرنے آں۔ انشاءاللہ جس لے کم سٹارٹ ہوسی نا، تے تساں کی کمپلیٹ اس نی اپڈیٹ وی دیساں۔ اے ساری صورتحال تساں تکن لگے وی ہو، اور اے دسنے نا مقصد تساں کی اے سی کہ اس وجہ تو اج اسفالٹ نا پروگرام جو ہے نا، او کینسل ہوئی گیا ہے۔ اور جیڑا سائیڈا پر تساں کی پانی کھڑا نظر آئی رہیا نا، اس پانی نی مین وجہ اے ہے کہ جیڑے انہاں پائپ لائے نا، سارے پلاں نے پائپ چینج ہوئے نا، تکنے پے ہو۔ اور اے پائپ جو ہے نا، کیونکہ انہاں تھوڑا جا اوپر ٹاپ پر رکھے سن، تاکہ جس لے اسفالٹ ہوئے نا، تو اس نے برابر آئی جاسن۔ اور اس وجہ تو جو ہے نا، کچھ جگہ پر پانی جو ہے نا، او ایگزٹ نہیں ہوئی رہیا، کیونکہ پائپ جو ہے نا، اتھوں ہائٹ پر ہن اور پانی بہت سلو سلو جو ہے نا، انہاں جگہ پر نکلن لگیا۔ اے پائپ لگے ہونے نی وجہ تو۔ اے دیکھو، اتھا کنٹینیو ہونے، اتھا وی پانی کتنا نا، لیکن اتھا وی پائپ لگے ہیں۔ اے دیکھو۔ اے دیکھو۔ اے ہن فائنلی اساں پہنچی آئے ہاں بالکل اسلام گڑھ سائیڈ پر۔ اور اے کوئی صورتحال ہے جناب، اج نی کمپلیٹ تساں کی ڈیٹیل دتی ہے۔ اور لاسٹ جناب یہ گل باساں کہ اج جیڑا لک نا پروگرام ہے، او کینسل ہوئی گیا، مطلب اج اسفالٹ نہیں پین لگی۔ انشاءاللہ اج موسم ٹھیک ہوسی تے اے سارا جس لے سامنے تساں حصہ تکن لگے ہونے سب ڈرائی ہوئی جاسی انشاءاللہ، اور کل دوبارہ تو انشاءاللہ سٹارٹ ہوسی کم۔ اور اج نا پروگرام جیڑا نا اسفالٹ نا او کینسل ہوئی گیا۔ فائنلی تساں ویو تکیا ہوا ہے سٹارٹنگ تو لے کے اینڈنگ تک، اور تساں کی اے ساری نیوز دسی ہے کہ کس وجہ تو اج اسفالٹ نا پروگرام کینسل کیتا ہوا ہے۔ اور کل سب تو پہلے تساں کی میں یہ کنفرم نیوز دتی سی کہ اج اسفالٹ فائنل ہونا سی، اور بارش نی وجہ تو پروگرام کینسل ہوئی گیا۔ ویسے وی نائٹ ولاگ وچ میں تساں کی دسیا سی کہ اگر بارش ہوئی نا کل، تو پھر اسفالٹ نہیں ہون لگی۔ اور اے سی جناب اس ویلے تک نی تازہ ترین اپڈیٹ۔ مزید اتھا کیڑا کم اج شروع ہوئی رہیا ہوا ہے، او انشاءاللہ تساں تکنے سے لبسی نیکسٹ ولاگ وچ۔ بالکل جناب، تے ہن مکی اجازت دیو، چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔